اسٹوڈنٹ الائنس کیچ ءِ رہشون ڈاکٹر ساجد بلوچ، امل بلوچ ءُ ایدگہ باسکاں تربت پریس کلب ءَ تران کتگ ءُ گوشتگ کہ چیزے وہد پیسر تربت یونیورسٹی ءِ فائنانس ڈپارٹمنٹ ءَ اسپرنگ سیمسٹر 2023 ءِ نوکیں فیس ءِ اسٹرکچر دیگ بوتگ انت، ہماہانی تہا semester face, hostel face, transportation face ہوار انت۔ آہاں گوشتگ کہ پیسریگیں نسبت ءَ سیمسٹر فیس لہتیں ڈپارٹمنٹ ءَ 4-5 ہزار گیش کنگ بوتگ ءُ لہتیں ڈپارٹمنٹ ءَ 9-10 ہزار ءِ گیشی کنگ بوتگ انت۔ چوش کہ ہاسٹل فیس ہم 1000 ءَ چہ گیش کنگ بوتگ ءُ 5000 کنگ بوتگ۔ گیش آہاں تران کتگ ءُ گوشتگ کہ ٹرانسپورٹیشن فیس چیزے مدت بیت کہ 250 ءَ بوتگ، بلے اے ہم پر سیمسٹر 4-5 ہزار ءَ گیش کنگ بوتگ۔ ءُ دومی نیمگا سوشل سائنس ءِ لیبارٹریاں فیس ءِ گرگ ہم سمجھا چہ ڈن انت، چوش کہ اے گریبیں نودربرانی گونا ظلم ءُ زیادتی یے مانگ بیت۔ گیش آہاں گوشتگ کہ ما پمیشا گوں نودربرانی تنظیم بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی تربت زون، بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن پجار تربت زون، بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن تربت زون ءِ ہمگرنچی ءَ فیصلہ کتگ کہ اسٹوڈنٹ الائنس تربت ءِ نام ءَ یک کمیٹی اڈ داتگ۔ اے کمیٹی ءِ جوڑ کنگ ءِ مول ءُ مراد تربت ءِ نودربراناں آہانی بنکی لوٹ ءَ چہ آسراتی دیگ ءُ تعلیمی نظام ءِ گہتر کنگ انت۔ گیش آہاں گوشتگ کہ ما تربت یونیورسٹی ءِ انتظامیہ ءَ را 4 روچ ءِ موہ دئینت کہ آ مئے جائزیں لوٹاں قبول بہ کن انت، وگرنہ ما دیمترا ترندیں گامگیج ہم زرت کنیں۔ وش نیوز، کیچ۔